اللہ اکبر، اللہ اکبر۔ میݙے آقا و مولا لجپال حسین دا پاک بابا فرمایا، حسین ٹھیک ہے، جیویں تیݙا نانا ہے، اونویں میݙا نانا نہیں، جیویں تیݙی امڑی ہے، اونویں میݙی امڑی نہیں، جیویں تیݙا ویر ہے، اونویں میݙا ویر کائنی۔ فرمایا، حسین، اے ݙسا، اڄ میݙا پتر حسین ہے، کوئی تیݙا پتر حسین ہے؟ وے ڳالھ کوں ٹک لڳ ڳئی ہے، ڳالھ تاں مک ڳئی ہے۔ ہیں خاطر قبلہ سید فیاض حسین شاہ صاحب پنجتنی لجپال مہینہ آقا حسین دے نوکراں کوں سݨاواں۔ پورے ملک اچ میں پڑھدا وداں، ݙو جہاں تے راج ہے حسن حسین دا۔ حسینی بندہ ہتھ چاوے، حسینی بندہ ہتھ چاوے چا۔ حسین دا، ݙو جہاں ٻال کوں نیک بݨاوے۔ حسن حسین دا، ݙو جہاں تے راج ہے حسن حسین دا۔ تہوں اساں منیندے ہیں جشن حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا۔ پڑھو، ݙو جہاں تے راج ہے حسن حسین دا، ݙو جہاں تے راج ہے حسن حسین دا۔ سخی حسین دا صدقہ۔ تہوں اساں منیندے ہیں جشن حسین دا۔ بابا علی ہے، بابا علی ہے، نانا نبی ہے، بابا علی ہے، نانا نبی ہے۔ ہݨ ٻلا ہے۔ دا گھر لجپال سخی ہے، گھر دا گھر لجپال سخی ہے۔ اے منت کرے نا، ہتھ چا تے پڑھو۔ نور ہن تے نور من چمن حسین دا۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ میاں، منت کریندا پیاں، رنگ لڳسے تہاکوں۔ حسین دا۔ نور ہن تے نور من چمن حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا۔ ݙو جہاں تے راج ہے حسن حسین دا، ݙو جہاں تے راج ہے حسن حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا۔ محشر دا ہوسی میدان، محشر دا ہوسی میدان، اللہ کریسی خود اعلان، اللہ کریسی خود اعلان۔ اللہ اعلان کریسے، اعلان کریسے، جنت وچ قدم رکھے سڄݨ حسین دا۔ ہݨ تاں حق بݨدے۔ دعوت اسلامی والے میرے سردار، ہݨ تاں حق بݨدے۔ حسین دا۔ جنت وچ قدم رکھے سڄݨ حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا۔ ول پڑھ۔ محشر دا ہوسی میدان، اللہ کریسی خود اعلان، اللہ کریسی خود اعلان۔ جنت وچ قدم رکھے سڄݨ حسین دا، جنت وچ قدم رکھے سڄݨ حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا، تہوں اساں منیندے ہیں جشن حسین دا۔ پر توجہ کرو، میݙا سردارا، کھرا سنی، کھرا سنی او ہے جیڑھا آقا حسین دا آکھیا وی منے، آقا حسین دے نانے دا آکھیا وی منے، آقا حسین دے نانے دے فرمان تے عمل کرے، زندگی گزارے۔ میݙے سوہݨے آقا مولا لجپال حسین دے پاک نانا جان فرمائے، نماز میݙے اکھاں دی ٹھنڈک ہے۔ او میݙا یارا، توں نماز دے نیڑے کیوں نہیں ویندا؟ میݙے سوہݨے نبی سئیں فرمائے، عجلوا بالصلاۃ قبل الموت۔ حضور فرمیندن، موت کنوں پہلے نماز ہے، موت کنوں پہلے نماز ہے، موت کنوں پہلے نماز ہے۔ میݙے کربلا ڄلدے آئے، کربلا والیاں دی تعریف کریندے آئے، ہک فرمان چا پڑھدے آئے۔ سوہݨے نبی سئیں دا پاک فرمان ہے۔ سوہݨے نبی سئیں فرمائے، ادبوا سبحان اللہ، سبحان اللہ۔ ادبوا أولادكم على ثلاث خصال، حب نبيكم وحب أهل بيته أدبوا أولادكم على ثلاث خصال، حب نبيكم وحب أهل بيته وحب أهل بيته وقراءة القرآن۔ سبحان اللہ، واہ واہ۔